Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Nos chers abonnés, bonjour. Donc, dans cette vidéo, on va essayer de répondre à 5 questions que je trouve primordiales si on veut réussir son bac. الأسئلة هذو في 5. إذا قدرنا نجاوبوا عليهم وإذا عرفنا كيفاش يعني نتعاملوا معهم في البكالوريا راح إن شاء الله راح نتحصل على نتيجة مليحة. بون تسمى اليوم راح نحكيو شوية على المنهجية، دونك سي لا ميثودولوجي. Alors, donc, méthodologie. Les 5 questions, راح نبداو بلا question la plus importante اللي هي مهمة جدا بالنسبة لي أنا، اللي هي le choix du texte، معناتها كيفية اختيار النص، لأنه الاختيار هو الرسمي قبل النص، وهو اللي راح يحدد لي النتيجة يعني اللي راح نتحصل عليها ولا النقطة اللي نتحصل عليها، وفي نفس الوقت اني نتحصل على نقطة مليحة. بون لي 5 كيستيون اللي عندنا. بون première question, comment je vais changer de stylo, comment choisir alors le sujet. احنا على بالنا باللي في الباك عندنا 2 sujets, sujet 1 et sujet 2. هذه la première question. La deuxième question, pardon, comment, toujours c'est comment, alors c'est la manière, comment aborder un texte. هذه تجي بعد le choix, bien sûr. Donc comment choisir, j'ai choisi le texte, comment l'aborder. La troisième question, que je trouve aussi primordial. Comment lire le texte. La lecture, elle est très importante. Et répondre au questionnaire. كيفاش نجاوب أنا على الأسئلة تاع le texte. Bien sûr, بعد la lecture du texte. هذو كل يجيو بعد la lecture. Alors, نزيد نفوت. La question 4. Comment gérer son temps? كيفاش أنايا نتحكم في الوقت تاعي، ولا كيفاش نعرف نسير الوقت تاعي وما ندخلش في لو ستريس ونبدا نكتب في اجابات خاطئه لانه التركيز تاعي راح ينقص. دونك هذا السؤال راح نزيدو نجاوبو عليه. Et la dernière question, c'est une question méthodologique purement راح تخص la production écrite. Comment donc كيفاش ندير une production écrite, comment faire une production écrite d'une manière intelligente, donc intelligemment. بذكاء. هنا راح نعطيكم دي astuces، معناتها حيل كيفاش تستعمل le texte et le paratexte، وفي نفس الوقت comment utiliser le questionnaire، معناتها من الأسئلة تاع النص يابات نقدر نخدم une belle production écrite. بون في لا فيديو تاع اليوم راح نطرقوا le premier point اللي هو comment choisir le sujet. بون خاوتنا نبداو على بركة الله. نبداو بلا première question, comment choisir le sujet. كيفاش انا نختار موضوع البكالوريا. شوفوا زوج حوايج مهمين راح نحطو قدامي قلم الرصاص، وراح نهضر لكم على لو طون كي ريبارتي بور لو باك، بور لو شوا. يعني حنا في نهزو في مادة الفرنسية ولا في جميع المواد عندنا 30 مينوت، 30 دقيقة. هذه هي نعتبرها أنا هي المصيرية في كلش. معناتها الاختيار تاعي إذا كان موفق راح ننجح أنايا وراح نخدم مليح، إذا كان الاختيار تاعي ماهوش موفق قادر تكون النتيجة تاعي سلبية ولا تأثر عليا سلبا في النتائج من بعد. بون أنا ننصحكم أول حاجة
انا ما نديرش 30 minutes نزيد دي مينوت من عندي اخويا ندير 40 minutes 40 minutes je la départage على le sujet 1 et le sujet numéro 2 معناتها je vais consacrer 20 minutes 20 minutes bon 20 دقيقة بشرط في ال20 دقيقة هذه لازم نقعد مكونسونطري ونخدم يعني نثبت روحي مليح نخدم بتأني وفي نفس الوقت نكون شوية حيلي كيفاش نكون حيلي c'est-à-dire bon je vais prendre le premier sujet ها نعطيك المثال قدامكم normalement هذا c'est un bac 2016 تاع les langues étrangères هزيت لو سوجي qu'est-ce que je vais faire عندي 20 دقيقة ديما نحط في بالي بلي 20 minutes الا كان شتو الاخر نحطو قدامي ان كرونومتر ونحسب المهم je dois pas dépasser les 20 minutes باش من بعد نقدر نخدم بأريحية première des choses je vais lire le texte معناتها نقرا النص من الاول للاخر على الاقل 2 fois ولا 3 fois معناتها انا لكان شفت باللي لا ليكتور تاعي باللي نزرب فيها شويه معناتها متمكن شويه نقدر نقراها في 10 minutes ولا 15 minutes نقرا لو تكست 2 fois ولا 3 fois سي تري بيان الا كان شفت روحي عاطل شويه نقرا زوج خطرات bon je fais la lecture تاع لو تكست وحده لو تكست je lis le texte من لو ديبار تاعو يعني الديبي تاعو حتى لا فين automatiquement en passant راح نشوف les éléments paratextuels اللي راح نهضروا عليها من بعد في لا كيستيون الثانيه نشوف est-ce qu'il y a un titre la source تاعي ومن بعد ce que je vais faire c'est très important راح نروح لو كيستيونير وراه مهم جدا على هزيت لو كريون نوار راح نقرا toutes les questions معناتها من la première question jusqu'à par exemple هنايا كيما هنا حتى la 9e question sans exception ما نستثني حتى سؤال لانه في معظم الوقت تلقاو الاجوبه تاع الاسئله في بعضها يبات هذه الحاجه الاولى دونك قريت لا كيستيون من الاولى حتى الاخرى ومن بعد راح نبدا نكوشي بون جو كوش لي كيستيون اللي يبانوا لي ساهلين معناتها كي قريت لو تكست 2 fois ولا 3 fois راح يدخل لي عندي واحد الانطباع بعد لا ليكتور باللي كاين دي كيستيون كي سون بليز او موان فاسيل معناتها نقدر نجاوب عليهم وكاين دي كيستيون اللي يبانوا لي صعاب ما يهمنيش انايا من بعد راح نكلاسيهم حتى هما alors je fais la lecture ونكوشي par exemple هذه c'est une question qui est simple هذه c'est une question simple la troisième c'est une question difficile نخليها ما يهمنيش alors la quatrième كي قريت بانت لي بلي c'est une question اللي نقدر نجاوب عليها نورمالمون عندي la réponse تاعها cinquième شويه alors ou bien cinquième c'est une classification allez نقولوا بلي سهله alors le renvoi par exemple خليها c'est une question qui est un peu difficile je vais la laisser à travers ce texte par exemple هنا c'est la visée communicative je coche proposer un titre je coche يبقى لي le passage نقولوا بلي soi-disant هذا le passage راهو صعيب bon j'ai fait le travail à condition ما يفوتليش الوقت 20 minutes ما تفوت شويه معليش بصح l'essentiel je dois essayer de rester dans le temps هنا ثاني من بعد راح نحكيو على la gestion du temps كيفاش نسير الوقت تاعي bon خدمت الخدمه هذه مع le premier texte قريت كلش قريت le texte قريت les questions j'ai essayé de cocher موش ça ne veut pas dire كي نقولوا كوشين عليها باللي عندي الاجابه 100% بصح سي اون كيستيون اللي بانت لي انا باللي نقدر نجاوب عليها نحط لو سوجي هذا تكوتي نجيب لو دوزيام سوجي بار اكزومبل alors je vais prendre le deuxième sujet هو على بالكم في الباك بلي عندكم دو سوجي ديفيرون سواء قادر يكون الاول هيستوريك ثاني ارغيمونتاتيف ولا ارغيمونتاتيف اكزورتاتيف ولا هيستوريك اكزورتاتيف ça dépend انا ما يهمناش انا يهمني لو شوا تاعي ليسونسيال نخير سوجي اللي يجيب لي بوين بزاف بون نروحوا لو دوزيام سوجي je vais faire le même travail exactement le même معناتها بنفس لا كونسونطراسيون بنفس لابنيغاسيون معناتها je vais essayer de lire tout le texte bon هنا par exemple نفرضوا بلي هذا عنده un titre
l'autre ما عندوش un titre. Je vais voir la source تاعي. Je fais 2 ou 3 lectures تاع le texte. Bon, نقراه من الأول للآخر. J'essaie de comprendre à peu près de quoi ça parle. Le thème معناتها le texte. En fait, je fais le même travail. Hein. Alors, je tourne. Je vais voir le questionnaire. نقرأ الأسئلة من 1 حتى 9 par exemple. Et ensuite, je vais cocher. Alors, l'oula, جاتني une question qui est plus ou moins facile. Deuxième, vous avez des dates et vous allez donner les faits historiques facile. Alors, troisième, صعيبة شوية. قريت la quatrième, le champ lexical, normalement c'est simple. La cinquième, c'est une question de compréhension, شوية صعيبة. Alors, l'abolition, c'est un mot difficile, ما نخليوها. Alors, c'est une question de compréhension, mais qui est plus ou moins acceptable. نقدر نجاوب عليها. Le passage à trous, abordable, plus ou moins نخليها. La visée communicative نحطها. À la fin كي نخدم الخدمة هذه ونكون خدمتها يعني تسمى بعقلي وكلش, je vais mettre les deux sujets de côté هكذا نتفرج فيهم مليح. ومن بعد je vais compter نحسب انايا قداش وحده كوشيت في لو سوجي نيميرو 1 تاعي ومن بعد في لو سوجي نيميرو 2. دونك 1 2 نعاود نرجع عندنا 1 2 3 4 5 6. هنا عندي 6 اجابات محتمله من 9, معناتها 6 اسئله اللي راهم بلوز او موان فاسيل. من 9 اللي بقاو لي 3 ce sont plus ou moins des questions difficiles. من بعد نزيد نرتبها, نزيد ندور le sujet هذا. Alors, je vais compter. عندي 1, 2, 3, 4, 5. Très bien. هذا فيه 5 réponses. وهذا فيه 6 réponses possibles. في الباك أنا ما يهمنيش le thème. Est-ce que le thème عجبني ولا ما عجبنيش. أنا يهمني le sujet اللي يجيب لي النقاط بزاف. معناتها انايا هذا هو نورمالمون نقطعو شي واغادني لو سوجي تاعي مانيش راه نقطعو ما عنديش فوتوكوبي. دونك نورمالمون جو في لو ديشيري نقطعو. علاش؟ باش نفرمي لابورت باش من بعد كي نبدا الخدمه في لو سوجي هذا اللي خيرتو انا من بعد مانيش راح نرجع ورايا. جو في با فير ماشين اريير. معناتها فوت انجاجيت نكمل الاخر باش ما نتوسوسش, باش ما يلعبش عليا الشيطان الله يلانو ويخزيه, باش ما نرجعش لورا خلاص, باش نقعد نكونسونطري مع هذا وما نزيدش نخمم في هذا خلاص. دونك هذا نقطعو انتهينا منه نحطو دو كوتي و تسمى تركيزي الكل يكون على لو سوجي نتاعي. بون تري بيان. بعدك نحي هذوك دركا كي صاي قررت باللي نخدم لو سوجي هذا سي بون. هنا راح نجي لا ليكتور دو تكست. لا ليكتور قراءة النص. خاوتي اقراو النص قد ما قدرتو, ما كانش يا با دو ليميت. نقدر كاين اللي يقرا 3 فوا يفهم لو تكست, كاين اللي يقرا 5 فوا يفهم لو تكست, كاين اللي يقرا 10 فوا, كاين اللي يقرا 15 فوا. دونك لا ليكتور القراءه ماهيش محدده, ني با ليميتي. معناتها اقرا قد ما قدرت. ليسونسيال وين تحس روحك باللي راك فهمت النص هذيك الساعه تقدر تبدا لو كيستيونير. دونك ليزي لو تكست اونتر 5 de 5a. نديرلكم ما لا نهاية بالمات نو. alors de 5 à 15 fois وينو المشكل؟ ما يخلعنيش لو طون. لو طون ولا الوقت ماهوش مشكل خلاص, لانه كي نفهم لو تكست نقدر نجاوب في 4 ساعة, نقدر نجاوب في 20 دقيقة, نقدر نجاوب في 25 minutes. ce n'est pas un problème. لو طون ماهوش مشكل. وهنا راح تدخل في لا كيسيون اللي هضرنا عليها من بعد, راح نزيدو نهضروا عليها في لا جيستيون دو طون. انا خويا نفهم باش نقدر نجاوب, ما يخلعنيش انا الوقت راهو كافي راه يكفيني, ما كانش مشكل خلاص. بون جي في بليزيور ليكتور, حسيت روحي باللي
دركا نقدر نروح لو كيستيونير. الوغ جو في اتاكي لو كيستيونير، نبدا الاسئله تاعي، نبدا نجاوب زعما على الاسئله. واش راح ندير انا؟ لي كيستيون هادو لي كوشيت عليهم هما يبعد راح نعاود نقرا لو كيستيونير من الاول للاخر. في نفس الوقت جو في فيغ اون كلاسيفيكاسيون، معناتها راح نرقمهم حسب السهوله. بون عندي هذه سي اون كيستيون سامبل، هذه نقدر نجاوب عليها اون نيميرو 1. الوغ لو شون ليكسيكال نخليها 2، سي اون كيستيون كي اي سامبل. دوزيام نفوت بون لو تيتر نحيه من طريق. تخوازيام نقدر نبدا بلو تيتر هو الاول ما يهمنيش. 3 alors la visée je peux la mettre en quatrième lieu ما كاينش مشكل. alors 4 la classification 5 déjà les 5e وهذه نحطها لا 6e. دونك واش درت؟ رتبت الاسئله حسب السهوله تاعهم، معناتها نبدا نكتب لكم هنايا من السهل ونروح للصعب. هذه وحده. كي نكمل ندير لا كلاسيفيكاسيون هذه واش راح ندير؟ راح نعاود نرجع لي كيستيون اللي جاوني ديفيسيل، نزيد نديرلهم اون كلاسيفيكاسيون. بون هذه بون لو رونفوا نورمالمون بلوز او موان سهله شويه، لازم نرجع للنص نقرا شويه لو باساج. هذو لي كيستيون ديفيسيل 7. وبقات لي لا 8e. دونك ها هي كي il manque une question. alors c'est ça. donc بقاو لي زوج دو كيستيون ديفيسيل. راني زدت درت اون كلاسيفيكاسيون، راح نبدا بهذه ومن بعد هذه. دونك هذا لو باساج راح نخليه هو الاخر خلاص. وجينيرالمون في الباكالوريا جديده داروا لكم لا كيستيون سانتيز، خليوها هي الاخر خلاص، ديكاليوها باش من بعد كي تقعد وتتمعن معاها وتقراها مليح وتقعد تخمم ما تديلكش الوقت وما تاثرلكش على الوقت. دونك لي كيستيون ديفيسيل نروح نبدا بالصعب ونروح للاصعب، معناتها الاصعب نخليها هي الاخرى خلاص. اذا قدرت انا معناتها نحترم هذا المراحل هذو، كرواي موا راح تلقاو رواحكم باللي ديجا الخدمه تاعكم راهي ممنهجه، لي ميثودولوجيك وحده. 2 راح تربحوا الوقت. 3 راح يروح عليك لو ستريس. 4 هنا راح نجيكم هنا خلاص لي ريبونس لي باينين ساهلين هذوك، جو كومونس ا ريبوندر ديريكتومون. دونك ريبوندر نحيها من طريق اي سؤال واضح وعندي الاجابه تاعو ومتاكد منها نكتبها في ورقه الاجابه باش من بعد ما نرجع لهاش. خلاص راني ربحت الوقت، ربحت سؤال راني جاوبت عليه وفي نفس الوقت ربحت الاجابه. دونك بور لا بروميير كيستيون هذه كومون شوازير لو سوجي، هذو بعض من الحيل ولي زاستوس اللي نستعملوهم يعني باش نتوفقوا ان شاء الله في الاختيار. Donc on arrive à la fin de cette première vidéo. On espère qu'elle sera d'une grande aide. Inch'Allah ربي ينجحكم ان شاء الله. Le bac ماهوش رول كيما الناس تبالهم. Le bac si je suis bien préparé je vais réussir ان شاء الله. هذه هي. انا ديما نقول لكم باللي الباك تقدر تديه، اي واحد يقدر يدي الباك، بصح انا ما نحوسوش على المعدل 10، انا نحوس ندي الباك بالمعدل اللي يسمح لي اني ندير الشعبة اللي بغيتها في الجامعة ان شاء الله. السلام.